ڪراچي جي گلستان جوهر واري علائقي ۾ ڏسڻ جي صلاحيت کان محروم موذن جي موبائل فون چوري ڪندڙ ٺڳ موذن ڏانهن موبائل فون واپس اماڻي آهي. چور پاران موبائل فون واپس ڪرڻ تي سڀ اچرج ظاهر ڪري رهيا آهن. نابين موذن امجد مسجد ۾ ويٺو هو ته جوابدار ٺڳ دوکي سان سندس موبائل فون چوري ڪري ويو ۽ هن آن لائين ايپ ذريعي سندس اڪائونٽ مان 35,000 رپيا به ڪڍرائي ورتا. چوري ڪندڙ ٺڳ ۽ موذن جي مسجد ۾ موجودگي جا C C T V footage به سامهون آيا هئا. موذن پنهنجي بيان ۾ اپيل ڪئي هئي ته سنڌ سرڪار سندس چوري ٿيل فون ۽ اڪائونٽ مان ڪڍرايل رقم واپس ڪرڻ ۾ سهڪار ڪري. कल यहाँ बैठा हुआ था परसों यकम मई को तो एक शख्स आया उसने कहा कि आप यहाँ क्या करते हैं, मैंने कहा मैं अजान देता हूँ, तो उसने कहा कि आवाज़ अच्छी होगी तो मैं आपके मोबाइल से वीडियो बनाता हूँ, यूट्यूब पे डालेंगे। तो वो इस वीडियो के बनाने के चक्कर में वो मोबाइल भी मेरे से कीमती मोबाइल था मेरा, वो ले गया और उसमें जो पैसे थे वो भी उसने ट्रांसफ़र कर लिया अकाउंट में। چور موذن جي موبائل فون کيس هڪ بائيڪ رائيڊر جي ذريعي واپس اماڻي. بائيڪ رائيڊر ٻڌايو ته گلشن اقبال مان حسن لياقت نالي هڪ شخص رات دير سان رائيڊ بڪ ڪرائي. ये मुझे अलादीन के बिल्कुल अपोजिट साइड पे पाक सुजुकी का कोई शोरूम है इस टाइप का, वहाँ पर एक बंदा खड़ा था, उसने राइड बुक की, नाम था उसका हसन लियाकत। जो मेरे पास राइड आई है ना उसमें उनका नाम आ रहा है हसन लियाकत, और ये हसन लियाकत, ये ऊपर में हसन लियाकत उसका नाम है, और नंबर मैंने आपको दे दिया। और ये मोबाइल इन्होंने मुझे दिया है, उन्होंने बोला था कि आप दारुल हुदा जाके अमजद साहब को ये मोबाइल दे दें, और मैं भी आपके पास आया हूँ और ये मोबाइल मैंने आपको दे दिया। فون چوري ڪندڙ فراڊي شخص کي موذن تي رحم اچي ويو يا هن پڪڙجي پوڻ جي خوف کان موبائل فون واپس ڪئي، اها ڳالهه اڃا واضح نه ٿي سگهي آهي. سوشل ميڊيا تي ماڻهو تبصرا ڪندي اهو چئي رهيا آهن ته شريف چور کي هاڻي موذن جي اڪائونٽ مان ڪڍرايل 35,000 رپيا به واپس ڪرڻ گهرجن.